تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 620. در این برنامه حسنعلی دفتری، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 620 تکنوازان.